آ ونڄو، آ ونڄو، ہک ہک کر تے۔ یار، کمال کر ݙتے غفار یار۔ چلا یار۔ میں ایویں ݙٹھے جیویں کاں ٻچے وی ݙیہدے۔ مجاہد کݙے ڳئے؟ او غفار بھائی، اوکوں تاں اندروں کھڑا ݙتے وے۔ نہ کر یار۔ یار، او تاں سارا مہمان اندروں کھڑ ڳئے۔ او بھائی جان، تساں آواز ݙیندے کھڑو، اندر کھڑے ہو۔ اساں آکھے نکل آئے مجاہد بھائی۔ یار، میکوں یار اندر کھڑا ݙتے وے یار، چلو ونڄو یار، میں نہیں ویندا۔ یار، میں کیا بھائی ادا، ابا میری شادی نہیں کرے گا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، اڄ جلال پور پیر والا جو کہ شجاع آباد دے نال ہے، ملتان دی ہک تحصیل ہے جلال پور پیر والا، اتھوں دے میرے ٻہوں پیارے دوست آندے پئن، ملک مجاہد کنوں صاحب اور ملک عابد کنوں صاحب جو کہ پنجاب پولیس دے ملازم ہن۔ پولیس والے ہن، ساݙے ٻہوں پیارے دوست ہن ݙوہیں جوان۔ تے اڄ میرے کنے آندے پئن، میرے مہمان بݨدے پئن، اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ اساں ایں ویلے کھڑے ہیں سندیلہ شریف چاچے منظور دائے دی دکان تے۔ السلام علیکم۔ وعلیکم السلام سر۔ کیا حال ہے چاچا، ٹھیک ہو؟ چاچا سئیں، الحمدللہ، شکر ہے۔ اے دکان اپݨی لئی پئے وے؟ الحمدللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے ولا مفتی کیا ملدی ہے؟ مفتی ہر شے کھاؤ۔ اچھا۔ ہاں۔ ساݙے خاطر ہے یا ہر بندے خاطر؟ ہر بندہ جیڑھا چنڳا جوان ہے، کھاوے یار۔ آویں چاچا، آویں مفتی ہے۔ ضرورت کائنی میں کوئی تاں۔ اچھا، بے ایمان۔ بے ایمان کنے کیوں نفرت؟ بے ایمان کنے کیوں نفرت ہے؟ نہ جی، نفرت ہے، لوک مڄاں کھا ویندن، ختم کر ویندن، حق کھا ویندن۔ اچھا۔ اچھی ڳالھ کائنی۔ صحیح ہے۔ چاچا میرا سئیں بے ایمان کنے سڑے ودن، ٹھیک ہے نا؟ گاڑی کھڑی ہے۔ اساں ہݨ ڄلدے پئے ہیں، روانہ تھیندے پئے ہیں۔ انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ اپݨے دوستیں نال ملاقات کریندے ہیں تے انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ ڄلدے ہیں ماݨا آمداݨی۔ چاچا جی خیر۔ آفتاب بھائی، ہتھ ہلا چھوڑو۔ ٹھیک ہو؟ آ ونڄو، آ ونڄو، ہک ہک کر تے۔ السلام علیکم۔ الحمدللہ، شکر ہے۔ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت ٹھیک ہے؟ اللہ پاک دا شکر۔ ویور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ یار، بڑی آس ہے غفار بھائی کوں ملݨ۔ میں آکھے لک تے کیمرہ لا ݙے، مل جائے تاں گیٹ دے سامݨے آیا کرو ڳالھ۔ کوئی پریشانی تے کائنی؟ کوئی نہ، کوئی نہ، پریشانی تے کائنی؟ اللہ پاک دا شکر ہے۔ بڑے ریلیکس۔ بات تھی ڳیا، ویور دی ڳالھ کائنی۔ Most welcome. Welcome to سر، بڑی مہربانی۔ Welcome to Pakistan. Welcome to DG Khan. Welcome to DG Khan. ملک عبدالغفار کنوں۔ ماݨا آمداݨی وچ، سندیلہ شریف وچ اساں سندیلہ شریف دے وچ۔ عابد خان۔ رونق دی گاݙی دے اُتے ماشاءاللہ پہنچ ڳئے ہیں، دی ڳالھ کائنی۔ بسم اللہ عابد خان، بسم اللہ، بسم اللہ۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ الحمدللہ۔ اللہ پاک۔ گݙی والا، منڈی والی گݙی۔ بس ڳالھ کائنی یار، سفر دی چس آ ڳئی، غفار بھائی کوں مل تے چس آ ڳئی، یقین نہیں آندا۔ اچھا دوستو، اے بندہ پولیس والا ہے تے میرے کوں تھوڑا ڈر لڳا کھڑا ہے۔ نہیں اوئے۔ اے تاں ٻئی ڳالھ ہے، رستے دے وچ انہیں کوں جھلے نے، ٹھیک ہے نا؟ صرف ہنے دا آکھے نے بھئی اے ساکوں دہشت گرد لڳدے۔ جیلے اے اپݨا پولیس کارڈ ݙکھالے، پرلے سلوٹ مارے نے، سلوٹ مارے نے۔ اے اڳے سلوٹ مارے نے، اے مارے نے۔ میں انہیں کوں ݙسے، میں کہ اساں لوکیں دا کارڈ چیک کریندوں، اڄ سارا ٹھیک ہے، واری تاں لہہ ڳئی ہے۔ اے تاں ٹینشن نہیں۔ Most welcome. شکریہ۔ بہت شکریہ۔ آؤ ہݨ ملدے ہیں دوستو۔ ماݨا آمداݨی اساں انہیں کوں پیک کر گھدے تے ملدے ہیں سندیلہ شریف۔ آؤ۔ باقی دی ڳالھ کائنی، ویور سارے نال رہو، چس ہے۔ چل ویور، الفرید توں لہݨ دے بعد اساں اپݨے پیارے دوست غفار بھائی دے نال 125 موٹر سائیکل دے اُتے ماݨا آمداݨی شہر دے وچوں ایندے گھر والی سائیڈ توں ویندے پئے ہیں۔ ماشاءاللہ خوبصورت رستے دا ماحول ہے، سائیڈیں دے اُتوں برتنیں والیاں دکاناں تے کلہوٹیاں وی پن تھیاں۔ مین شہر ٻیا ہے۔ اچھا۔ اڳوں ہے۔ مین شہر اڳاں ہے پیا، اے چھوٹے مو بازار، بازار۔ باسکٹ گھنݨی ہے۔ باسکٹ۔ باسکٹ واپس گھنسوں، واپس گھنسوں۔ باقی ماشاءاللہ خوبصورت ماحول ہے، کوئی ڳالھ کائنی۔ تے ساݙے نال رہسو۔ گھڑی، گھڑی، نہ کٹیں، نہ کٹیں، نہ کٹیں۔ اے تئیں دوست دی دکان ہے۔ عثمان بھائی، کجھ مفتی ملسی؟ پیسے کائنی، کجھ مفتی ملسی؟ ہائے، صدقے ونڄاں۔ اے ݙکھا یار، دکان ݙکھا۔ اے سائیں ساݙے بھائی جان ہوراں دی دکان ہے۔ اے ساݙے کلاس فیلو ہن۔ اچھا، ماشاءاللہ۔ عثمان بھائی ہوݨی۔ انہاں محبتاں ہتھ ہلا چھوڑ۔ بڑی مہربانی سر، کافی سارے دوست آ ڳئے۔ بس، مہربانی۔ تے گھر۔ بس، بس۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ باقی ٹھیک ہو، فٹ ہو؟ اچھا غفار بھائی، تھوں ویڈیو سٹارٹ کیتا ہوئے؟ اچھا۔ ماشاءاللہ، ہمت، ہمت۔ او میں ݙٹھے دکان کوں، میں کہ دکان تاں اوہا ݙسدی پئی ہے۔ جی، کیا حال ہے؟ سدھے تھی پو، سدھے، سدھے۔ تساں ڈی جی خان آ ڳئے ویتھاں نے۔ کیا؟ ہاں۔ اڄ تاں اغوا تھی ڳیو۔ روزہ تاں کائنی۔ روزہ کائنی نا۔ خیر ہووے۔ جی دوستو، الحمدللہ، الحمدللہ، ساݙے مہمان پہنچ ڳئے ہن، ٹھیک ہے نا۔ اساں انہیں کوں پک کر رہے سے، اندروں ٻیٹھن ساݙی بیٹھک دے وچ۔ تے السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ݙوہیں جوان ٹھیک ہو، فٹ ہو؟ خوش ٻیٹھو سائیں، الحمدللہ۔ سلامت رہو، خوش رہو، آباد رہو۔ ٹھیک ہو، خوش ہو، چس اچ ہو؟ مجی بھائی الیندا پیا سائیں، مجاہد سرائیکی دی طرفوں۔ ہاں، بالکل۔ اپݨے ٻہوں ہی پیارے دوست ملک عبدالغفار کنوں، جو کہ ڈیرہ غازی خان، ڈیرہ ڈی جی خان دے وچ موجود ہن۔ اڄ انہاں دی بیٹھک تے۔ بیٹھک تے آ ڳیوں، ماشاءاللہ۔ یار، ساݙا سفر تقریباً 250 کلومیٹر ہے، ٹھیک ہے نا؟ صحیح ہے۔ ٻئی ڳالھ کائنی یار، بس ملیر دی محبت ہے، ساکوں ایݙے چھک آئی ہے۔ تابعدار۔ ملیر ساکوں پک کر رہے ہن، انہیں دا پک، پک کر رہے ہن۔ ہاں، پک کر رہے ہن، ٹھیک ہے۔ تے باقی لو you تھی ڳیا تہاکوں یار، غفار بھائی کوں تے یار۔ Welcome to DG Khan. Welcome to DG Khan. اور ماشاءاللہ خوبصورت ماحول ہے اور انہیں کوں مل تے ڈھیر ساری خوشی تھئی ہے دل کوں اور اساں بہت خوش تھئے ٻیٹھوں، ایزی تھئے ٻیٹھوں، سکون ماحول وچ ٻیٹھوں۔ بھائی جان، تساں پولیس والے ہوئے؟ صحیح، تساں جیویں آکھو اساں بݨ ڳئے، لیکن اتھاں دا کوئی نہیں، اپݨے علاقے توں۔ کمال محبتاں، welcome تھی ڳیا۔ شکریہ جناب۔ تے ہݨ اساں ڄلدے پئے ہیں، ہݨ اساں ڄلدے پئے ہیں۔ ساݙے پیارے دوست ہن لوفر منڈا آفیشل صاحب، انہیں کنے ڄلدے پئے ہیں، انہیں گپ شپ لیندے ہیں اور اوندے بعد فی الحال اساں اپݨی وستی نے کوں پھرویندے ہیں۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو بہت پسند ہوسی۔ چلو بھائی جان، چلو۔ مجاہد کݙے ڳئے؟ او غفار بھائی، اوکوں تاں اندروں کھڑا ݙتے وے۔ نہ کر یار۔ یار، او تاں ساݙا مہمان اندروں کھڑ ڳئے۔ او بھائی جان، تساں آواز ݙیندے کھڑو، اندر کھڑے ہو۔ اساں کے نکل آئے مجاہد بھائی۔ یار، میکوں یار اندر کھڑا ݙتے وے یار، چلو ونڄو یار، میں نہیں ویندا۔ یار، میں کیا بھائی جان، اساں بھل ڳیوں لالا، بھل ڳیوں۔ میں کدا پتا؟ اساں سمجھیا بھئی لالا نکل ڳیا، اساں کہ سائیڈ تے چلا ڳئے۔ یار، وی وارے اے کم۔ یار، تساں آپ فیصلہ کریسو، کمنٹ دے وچ ݙسیسو، ݙسو کیندی غلطی ہے۔ غلطی ݙوہائیں دی کر۔ دروازہ ݙیوݨے۔ دروازہ ݙیوݨے۔ یار، کمال کر ݙتے غفار یار۔ چلا یار۔ میں ایویں ݙٹھے جیویں کاں بچے وی ݙیہدے۔ اے ہن ݙیہدے بچے کوں۔ ہاں، کاں ایویں ݙیہدے۔ ہاں، ہاں۔ جھک مار کے کاں۔ ککڑ والے بچے کوں۔ ہاں، ککڑ والے بچے کوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ چلو۔ کیا حال، کتھے وے جنو؟ چلو۔ اے سندیلہ شریف والی دربار ہے۔ ݙیہدے پئے وے میری ویڈیو دے وچ سندیلہ شریف والی مزار مسجد ہے۔ دربار ہے۔ خیر ہووے عابد، عابد زندگی دی خیر ہووے۔ جناب، السلام علیکم۔ اساں ڄلدے پئے لوفر منڈے دو۔ بالکل، ساݙے نال رہسو۔ لوفر منڈا تیرے آندے پئے تکڑا تے۔ بالکل، بالکل۔ تیری خیر ہووے، تیری دائیں دائیں ہووے۔ ہتھ لا، ہتھ لا چھوڑو۔ تیری ٹھا پھا ٹھا ہووے۔ اے سین ہے۔ اے سین ہے۔ اے سین ہے۔ اللہ، ماشاءاللہ، کنگریچولیشن۔ اک کھڑن جوان ویور، ٹینشن کینی، ٹینشن کوئی دھاڑ وے۔ او لوفر منڈا کھڑی ہے۔ السلام علیکم۔ او دھاڑ وے۔ چلو ہݨ میں ملساں اوکوں۔ اے ہے سئیں لوفر منڈا، ایں ڄاݨ جو سو بالکل لوفر تھیا ہوندے۔ السلام علیکم۔ یار، اے نہیں ہوندا لوفر منڈا۔ میرا کیا حال ہے؟ ٹھیک ہے؟ لوفر تھیا ہوندے۔ ٹھیک ہے۔ ہتھ مارے ودی۔ یار، ایکوں غصہ چھکدے بھلا غفار کوں۔ ایویں کھچ ماری وے۔ بھائی جان، ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ہو؟ بڑا سفر تہاݙا کریندے پئے۔ اے ملک اعجاز جام پریسے۔ چھوٹے بھائی، کیا حال ہے؟ خیر ہووے۔ یا سائیں، ٹھیک ہو، فٹ ہو؟ غفار بھائی، تہاݙا چینل چلدا پئے؟ جی الحمدللہ، تہاݙا سفر۔ سرائیکی رونق والے، تہاݙی خیر ہووے۔ تہاݙا سفر کیویں گزرے؟ تساں ساݙا، یار، اساں ہیں۔ ساݙا سفر کیویں گزرے؟ الحمدللہ، بہترین گزرے۔ میں ایں دھرتی تے تہاکوں ویلکم کرینا۔ خیر ہووے۔ شکریہ۔ کیوں ویڈیو بند کیتی ہے؟ بس، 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 چلدی پئی ہے، بٹن دبی کھڑی۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ایں دھرتی تے ویلکم کرینے پیا ہوئے۔ پھل کتھے ہن؟ پھل کتھے ہن؟ او بھل ڳیا یار، او ٹرک پچھے ہوندا پیا۔ پہلے اوئے، چپ، ہسیا کھڑا یار۔ بھائی جان، اے تھاپیا، تھاپیا میں نے۔ انہیں کوں چھوڑ یار۔ ہلو، مطلب پرلے کٹے، کٹے آ جائے۔ کیمرہ مین بھائی، توں سٹ گھت موبائل، بھائی، بھائی۔ اوئے، او کیمرہ مین واقعی بھائی۔ او دوستو، نے بیٹھک نکلے ہیں۔ آؤ۔ چلو ٹھیک ہے، بیٹھک تے آندے پئے ویور، ساݙے نال ہو۔ اے سئیں عابد بھائی ہیں۔ سدھا کر دے۔ اے سئیں ملک عابد کنو صاحب ہن۔ اے ملک اعجاز جامپری صاحب، انہیں کوں اکثر میرے ویڈیوز تے ݙیہدے رہ ویندے وے۔ میرا ٹیم میٹ ہے، میرا جگر ہے، میرا ڳلیا ہوا پھیپھڑا ہے۔ ہائے ہائے۔ تے اے تعارف ایکوں تے تساں ڄاݨدے ہو۔ اے سئیں کجھ ݙینھ پہلے یار افسوسناک خبر ہے بھیا۔ اے شودا گھروں نکل ڳئے۔ جیندی وجہ ہے مطلب انہاں نے گھر والے ٻہوں خیراتاں کیتے نے۔ دیکھا منڈے نے میری ڳالھ سݨا ہے پوری، صحیح۔ یار، اے خبر نیوز میں ݙیندا پیا۔ خیراتاں کیتے نے، ولا اوندے بعد منتاں منیاں نے، صحیح ڳالھ۔ ٻہوں عرصے دے بعد اے ملن۔ ولا انہاں دا ناں جیڑھا رکھے نے، ہائے ہائے۔ اوئے دھاڑ لوفر۔ لوفر رکھ ݙتا۔ ولا انہاں کوں سئیں جذبہ تھئے یوٹیوب دا، بھائی میں لوفر کیوں تھی ڳیا؟ ہاں، ہاں، میں اپݨا یوٹیوب چینل بݨا گھناں۔ ولا اے اپݨے چینل دا ناں لوفر، لوفر رکھ۔ اچھا، ولا کیا بݨیا؟ ولا اوندے بعد ہک چھوہر ڳولے نے۔ اوئے دھاڑ میں کھیلی۔ اوندے نال ویڈیو۔ ساݙی قسمت چنڳی ہے خدا۔ اوئے دھاڑ میں، اچھا۔ لوفر کوں چھوہر لبھ پئی ہے۔ اساں جیڑھے سمجھدار ہیں۔ ڈرامے پڑھنا۔ ولا میرے ڳاٹے فٹ تھی۔ ولا میرے ڳاٹے فٹ تھئے۔ ولا روزانہ رات دے 12 بجے فون مار۔ آہدا، ابا میری شادی نہیں کرے گا۔ برباد کرے گا بہنیوں کو۔ ہاں، تے ہݨ بھائی جان، ولا اے میکوں دعوت ݙتی کھڑے کھݙاں دا، اندھے پیاز اینے دو۔ ولا میں کہ مجاہد بھائی ہوݨی آویسن، عابد بھائی ہوݨی آویسن، ولا کٹھے آویسوں۔ ولا آکھے اڄ میں تے بلاک کریا۔ لوفر جو تھیا۔ لوفر جو تھیا، ولا بلاک کریا پیا۔ ولا میں کہ بلاک کیتا، تے میں تے دریا سٹساں۔ اوئے دھاڑ، دریا سکے نہیں پیا۔ بندہ ݙرو کے۔ اچھا۔ ولا آکھے دریا نہ سٹیں۔ میکوں ݙانگا مار گھنیں۔ میکوں سہرا پوا، سہرا کیڑھا ہوندے؟ او جیڑھا نظامی پاتی دا ہوندے۔ ہاں، پھلے، کھلے والا۔ ہاں۔ یاد آ ڳیا۔ او، اے پوا تے، ولا چار ڄنگھیاں دی ویگو ڈالا۔ چار ڄنگھیاں دا ویگو ڈالا نہیں۔ گڈا، گڈا۔ آ گڈا۔ Wagon R, Wagon R. Wagon R تے ٻلہا تے، میکوں ونڄے پورا موضع پھرواویں، لیکن بلاک نہ کریں۔ نہ کریں۔ نہ کریں۔ ولا میں بلاک کر ݙتا۔ میں ولا بلاک کیتے نہیں۔ تیں کیوں کیتا ہے؟ کرݨا تاں ہی آئی۔ ولا میں کر، میں غصہ آ ڳیا۔ ہاں، اچھا، اچھا۔ میں گݙاں دا ناں گھدی۔ ہاں۔ ولا تے میں غصہ آوݨا سی یار۔ اڑے گݙاں دے ناں تے کھوتے تے چیسوں، بلاک کیتی۔ ہاں۔ میں اینکوں آکھے کھوتے چیسوں، کہنا یہ گݙاں تے میں ڄل بلاک چا سٹے۔ ہاں، تپلے تے ہی سے پئے۔ استاد میں مونڈھ لا کے تپلا ہاں۔ اچھا۔ میکوں جیڑھے کاوڑ آوے، میں کہیں دی نہیں سݨدا۔ انگے دی کٹ ݙیندے۔ ہاں۔ تے تنگے مرے۔ جیویں ڈرائیور دی کٹݨ دے پیا تے۔ ہاں، اللہ دا بندہ، اے ولا ایویں مجاہد کنوں، اے وی ختم ہے۔ پوزے سوزے والا ویڈیو ہی بݨے رہندے۔ میں ہک پوزا میاں مارے، ٹھیک ہے نا؟ ہوں پوزے دے بعد ہݨ اے دیواراں دا سم وی بند کر ݙتے کمپنی والے نے۔ بالکل، بالکل۔ تہاݙی زندگی دی خیر ہووے تے انشاءاللہ اساں الحمدللہ، الحمدللہ، الحمدللہ اساں لوفر منڈے کنے ملک اعجاز جام پوری صاحب کنے پہنچ ڳئے سے تے ہݨ انہیں کوں روٹی دا تراڑا، روٹی بݨوائی پیو۔ تیری شکل کوں۔ رووݨا ہے، رووݨا ہے، روٹی کیتے ہے؟ بھائی جان، مطلب روٹی دا ڳالھ سݨو، لوفر بھائی ڳالھ سݨو۔ اے کاکا، ساکوں پتہ ہے کیڑھی ڳالھوں کھینا ہے۔ ہاں۔ صرف روٹی آپ کھاوݨ خاطر کھینا ہے، ٹھیک ہے بھائی، تہاݙے بہانے میں روٹی۔ اے ڳالھیں کلیاں ہوندیاں۔ اچھا۔ ہاں، ہاں، میکوں سکھایا اس ڳالھ۔ تیکوں چاہ کائنا پلویسیں؟ نہ، نہ، یار، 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 میں کشے ڳالھ نہیں سݨیا، میں کیا حال پچھدے پئے؟ اوئے، او ڳالھ ہے قیمتی۔ اچھا، ڳالھ سݨ، ڳالھ سݨ۔ لوفر منڈا ٹائر ہے۔ بادشاہ آ ڳئے تے بادشاہ۔ ہاں، میں بادشاہ آ ڳئے، تیری مہربانی۔ ہاں، جوان ہی پورا ہی۔ بندہ۔ کتنے لوگ گھاٹا میں پورا جوان ہی۔ اچھا دوستو۔ پورا ہی چھت نہ لڳدا ہی۔ دوستو، الحمدللہ، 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 اعجاز بھائی کنے اور لوفر منڈے کنے پہنچ ڳئے سے، ملک عابد کنوں صاحب، ملک مجاہد کنوں صاحب۔ مجی بھائی، مجی بھائی، مجی نشئی، تے اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ انہیں نال گپ شپ لیندے ہیں، انشاءاللہ اڄ دی ویڈیو بہت پسند ہوسی۔ تے بٹ گپ، ہاں، کیا؟ But gut. But shirt. But shirt, shirt. بندہ تاں ساکوں بیکار دے ٻوڑا لڳدے۔ باقی حق یو، یو۔ یار، یار، میں کہ ساݙا یار ہے۔ ہاں، بالکل، بالکل۔ اپݨی بے عزتی کریندے ٻیٹھے۔ انشاءاللہ اڄ دی نہ، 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 اے تاں غلط ہے۔ اساں تیری بے عزتی نہیں کر سڳدے۔ اساں اشارہ صحیح ݙتے نا۔ قابل احترام۔ نہ، نہ، تساں آئے وے، آخر کتنا کر سڳدے ہو؟ ہاں، اساں مجاہد دی بے عزتی کر سڳدے، تیری نہیں سے کر سڳدے۔ ٹھیک ہے دوستو، اڄ دی ویڈیو بہت پسند ہوسی، ساݙے نال رہسو، جڑے رہسو یوٹیوب چینل سرائیکی رونق۔